بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن أمير المؤمنين، السلام عليك يا ابن الصديقة الطاهرة فاطمة سيدة نساء العالمين. السلام عليك يا مولاي أبا عبد الله ورحمة الله وبركاته. أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وتلوت الكتاب حق تلاوته وجاهدت في الله حق جهاده وصبرت على الأذى في جنبه محتسبا حتى أتاك اليقين. أشهد أن الذين خالفوك وحاربوك والذين خذلوك والذين قتلوك ملعونون على لسان النبي الأمي وقد خاب من افترى. لعن الله الظالمين لكم من الأولين والآخرين وضاعف عليهم العذاب الأليم. أتيتك يا مولاي يا ابن رسول الله، نزد شما اومدیم یا ابا عبدالله، زائرا عارفا بحقك مواليا لأوليائك معاديا لأعدائك مستبصرا بالهدى الذي أنت عليه عارفا بضلالة من خالفك فاشفع لي عند ربك. پس بچسبان خود را بر قبر و روی خود را بر آن گذار. پس می روی به جانب سر مقدس و می گوی السلام علیک یا حجت الله فی ارضه و سماء. بشنوید همه دارن میگن لبیک یا حسین. صلی الله علی روحک الطیب و جسدک الطاهر و علیک السلام یا مولای و رحمت الله و برکاته. پس جا بچسبان خود را به قبر و ببوس آن را و بگذار صورت خود را بر آن و بگرد به جانب سر. پس 2 رکعت نماز زیارت گذار و نماز کن بعد از آن 2 رکعت آنچه میسر شود تو را. پس از آن برو به سمت پا و زیارت کن علی ابن الحسین علیهم السلام را و بگو السلام علیک یا مولاي و ابن مولاي و رحمت الله و برکاته. لعن الله من ظلمك ولعن الله من قتلك وضاعف عليهم العذاب الأليم. و دعا کن به آنچه میخواهی امر فرج امام زمان رو برسون، جمیع احوال ما رو اصلاح بگردان. زیارت کن شهدا را در حالی که میل کنی از سمت پا به طرف قبله. پس بگو السلام علیکم ایها الصدیقون، السلام علیکم ایها الشهداء الصابرون، اشهد انکم جاهدتم فی سبیل الله و صبرتم علی الاذى فی جنب الله و نصحتم لله و لرسوله حتی اتاکم الیقین. اشهد انکم احیاء عند ربکم ترزقون فجزاكم الله عن الإسلام وأهله أفضل جزاء المحسنين وجمع بيننا وبينكم
وجمع بيننا وبينكم في محل النعيم. پس می روی به زیارت عباس ابن امیر المؤمنین علیهم السلام. همین که رسیدی آنجا و ایستادی نزد آن جناب بگو السلام علیک یا ابن امیر المؤمنین، السلام عليك أيها العبد الصالح المطيع لله ولرسوله، أشهد أنك قد جاهدت ونصحت وصبرت حتى أتاك اليقين. لعن الله الظالمين لكم من الأولين والآخرين وألحقهم بدرك الجحيم.